لبي سلام كبرات تخاتلتي كما يتخونو أبزز اللخمو سلام نملوت عنان انداتمنخو نلوم حزيه متسيد اللخو مدب دما بزعب حانتي بيس ميكر لبي وي من نقاقحيت هرمت لبي تباهيلات سواع نحمام لبي زلوهم سبات هرمت لبناتهم مس تحت كم حاجز وي كم من نقاقحيت كوينا تقلقل يا بزعب أقل قبليه سناي مكتتال من نقاقحيت هرمت لبي حانتي كاب معبول ناي حكمنا تكنولوجي زفترا مسارحيت كوينا هرمت لبنا بستفرالي مخنيات مززحل إلكتريكاو درخيت وي إمبالس بملأخ هرمت لبنا ناب نبورت ملس مسارحيت يا طعي لبي زلو سب زأكل هرمت لبي سلزلو إذا هرمت إذا دما دمنا مولا أكالاتنا نخزرقح زدلي حيليو حمام لبي مزهلو جن إذا هرمت إذا كم تزدل سلزي كون هرمت لبنا يدكمن دم دما بقبو كتنقع أي كإلن نزه هرمت لبي أب مسمارو نممسع دمايا إذا مسارحي تقلقل ملس إلنا نتاريخ مس نعزب أم عبابلا إذا مسارحيت أب شحن شعاتة 220 شوعاتن بألبرت هايمان زبهال تمراماري زجمرة كخون كله فلما أب إنساتات يوفتينوان عودتون نبرت دحيرو أب شحن شعاتة 250 ندك سبات خون مسارحيت تندفع إذا بكنداوي ويلفرد غوردنن بأمريكاوي بول موريس زولن استسرحت قداميت مساخلي هرمت لبي أبسب تفتنتن عودتون نبرت إذا استسرحت مسارحت جن أبتجزتي عباي بمنبرة نعاز تتخلو سب كنقصقص يشجر نبرن نت مسارح تباهيلو بزتسرح من كركور اندا دفا أكانيو نبر نتفتات دكايد نيرو قصيلو أب شحن شعاتة 257 حانتن اشتي أب كسات تنطلط المسارحيت بإيرل باكن تمهزت كاب أزنا أستن أبوشت نفسي ودسب بمطبحت تأتو مسارحيت دما بعلت شومنت ور عسرت شحن شعاتة 258 حد عمد حرتا نشتي أب كسات تنطلطل أب شودن نأرني لارسون استباه الحموم نفلما تتخيلات اللو كم تلعيلة زبالكو لبي قوام الدقف ازي بيس ميكر اندحر دا ادليوا بمطبحتي اب تحت قربت زتكل كوينو قرص ديسك زلون استات 5 سنتيمتر زعاقون دمايو اذا مسارح ازي ككم دخام لبي استفلاليه ناي حجز سراح زكايت كوينو جمداتو دما اب عب سراور دم تتحيزم كساب وشت لبي ززرغحيم اذا مسارحي نا الكتريك درخيت نمهاب بباتري تسرح كوينو التباتري كاب أستات 10 كساب 4 عامتات زصنح عدمه زلو እዩ ድሕሪ ግን እቲ መሳርሒ ጠቕላላ ክቕየር ኣለዎ ብተወሳኺ ዘመናዊ ፔስ ሜከር ኤሌክትሮኒካዊ ድርኺት ካብ ምልኣኽ ሓሊፉ ካልእ ስራሕ እውን ኣለዎ እቲ ሰብ ይንቀሳቐስ ድዩ ዘሎ ወይ ኣካላዊ ጻዕሪ ይገብር ኣሎ ብምልላይ ልቢ ድማ ህርመታ ከተቃላጥፍ ክሕብር ዝኽእል እውን እዩ እዚ መሳርሒ ዝተተኽለሎም ሰባት ክጥንቀቕሉ ዘለዎም ብዙሕ ነገራት ኣሎ ካብኡ ንምጥቃስ እዚ መሳርሒ ዝተተኽለሎም ሰባት ግድነት ድሕሪ ካብ 6 ወርሒ ክሳብ 1 ዓመት ዘሎ ግዜ ደጊሞም ቁፅፅር ናይቲ መሳርሒ ኣብ ሕክምና ክገብሩ ኣለዎም እዚ ኣብ ናይ ልቢ ሓኪም ቀሪብካ ዝግበር ምርመራ እቲ መሳርሒ ኣብ ከመይ ኩነታት ከም ዘሎ ንምርግጋፅ እዩ ካልእ ድማ ኩሉ ግዜ መለለይ ካርድ ናይዚ ፔስ ሜከር ኣብ ቀረባ ክትሓዝ ዘለዎ እዩ ምክንያቱ ህጹጽ ኩነታት ምስ ዘጋጥም ነዚ መሳርሒ ኣብ ሰብነትካ ብቁልጡፍ ክልለም እንቲ ገለገለ መሳርሒታት ሕክምናውን ንኣሰራርሓ እዚ ፔስ ሜከር ከተዓናቕፉ ይኽእሉ እዮም ንኣብነት ማግኔት ወይ ኤሌክትሮኒካዊ መሳርሒ ወይ ጨረርታ ዘለዎም መሳርሒታት ነዚ ፔስ ሜከር ክሰናኽሉ ስለ ዝኽእሉ ኣቐዲምካ እዚ መሳርሒ ከም ዘለካ ወይ እዚ ፔስ ሜከር ከም ዘለካ ምሕባር ኣገዳሲ ይኸውን ኤሌክትሪካዊ ናይ ገዛ መሳርሒታት ክትጥቀም ከለኻ ካብ ላዕለዋይ ክፋል ኣካላትካ እቲ ኤሌክትሪካዊ መሳርሒ ናይ 30 ሰንቲሜትር ርሕቀት ክህልዎ ኣለዎ እዚ ገምገማዊ ናይ ድሕነት ርሕቀት ኮይኑ ዝከኣል ምስ ዝኸውን እውን ልዕሊኡ ክትርሕቕ ኣለካ ሞባይል ክትጥቀም ከለኻ እውን ወይ ኣብ እዝንኻ ብምጋር ወይ ካብቲ ፔስ ሜከር ናይ 15 ክሳብ 20 ሰንቲሜትር ርሕቀት ክህሉ ኣለዎ ካልእ ናይ መወዳእታን ኣገዳስን ድማ ኣብ ማዕርፎን ፈርቲ ወይ ካልእ ቦታታት ብናይ ጸጥታ ቦታታት ቅድሚ ምሕላፍካ ብቐጥታ ንሰራሕተኛታት ጸጥታ ሓብር ወይ ድማ መለለይ ካርድ ፔስ ሜከርካ ኣርኢ
እዚ በቲ ናይ ፀጥታ መመርመሪ ቦታታት ንፔስሜከር ረባሺ ዝኾነ ቦታ ካብ ምሕላፍ ከገላግለካ ይኽእል እምበኣርከስ ክቡራት ተኸታተልተይ ንሎሚ ሒዘዮ መፅየት ነበርኩ መደብ እዚ ነይሩ ጠቃሚ ዝኾነ ሓበሬታ ኣመሓላልፍዮ ንክኸውን ይትስፎ ኣብ ትመፅእ ብኻልእ መደብ ብኻልእ ኣርእስቲ ክሳብ ንራኸብ ኣብዛ ዘለናዮ ሰላምን ሙሉእ ጥዕናን ይቐኒለይ